سلام و درود به پایان با کلی مخلصان برنامه در شبکه‌های اجتماعی. فردوس خورسند توپ خبرهای ورزشی را میگوید سر میکنیم. مراسم خیرباد سرجیو بوسکتس و ژوردی آلبا در میدان کامپ نو اشک‌ها، خنده‌های غمدار و سخن‌های بزرگ از گلو بیرون شده. بارسلونا مالیورکا را با حساب 3-0 مغلوب کرد، ولی با این هم مخلصان غم داشتند و اشک ریختند. باشگاه با دو لگند خود ژوردی آلبا و سرجیو بوسکتس ویدا گفت و بازی با مالیورکا آخرین بازی قهرمان‌ها بود. آلبا در دقیقه 80 برای آخرین بار از میدان کامپ نو بیرون شد و اشک‌های خود را دیگر اداره کرده نتوانست. او 11 سال حیات خود را با این باشگاه مشهور بخشیده بود. وقتی ترک نمودن میدان او درحال نزد هم تقدیر خود سرجیو بوسکتس را و همدیگر را آغوش گرفته اشک ریختند. این صحنه کلی مخلصان میدان دسته کاتالونی را با گریه کردن وادار ساخت و بعد همگی 5 دقیقه خواب بوسکتس را نیز عوض ساخت که این عوضشوی ابدی برای فوتبالباز مذکور بود. بوسکتس نیز از میراثبر همان هیئت طلایی بارسا بود که تا این دم در دسته باقی مانده بود و در آخرین بازی خود با پیراهن بارسا با تبسم غم‌آلود و کفکوبی‌های علم‌آور دستبند کاپیتانی را با سرجیو روبرتو سپارید و همینطور میدان بازی را ترک کرد. بعد انجام بازی برای این دو بازیگر دستان باشگاه بارسلونا مراسم علاهیده تشکیل کردند. بوسکتس جایزه قهرمانی را به صحنه برآورد و پرزیدنت باشگاه به آنها جایزه‌های مخصوص به خاطر هنرنمایی عالی در طول چند سال توفه کرد. هر یک بنابرای در بلندگویی سخنان واپسین خود را میگفتند. از زبان آلبا چنین حرفا صدا میداد: تشکر به همه مخلصان، افتخار میکنم که چندین سال این پیراهن را به بر میکردم. از نظر کسبی این خوشبختترین روز زندگی من است. من یاد دارم همان آدمی را که مرا در روزانه ترانسفری با این دسته پیوست کرد. این تیتو ویلانووا بود که من تا آخرین نفس از او میندار هستم. اظهار مینداری مخصوص به همدستگانم که طول این قدر سال کنارم بازی کردند. من این سال کم بازی کردم، اما افتخار میکنم که حداقل مخلصی میکردم. دیگر همدستگان آلبا و بوسکتس را به آسمان‌ها میپرتافتند و حتی فوتبالبازانی که آسیب داشتند به خاطر خیرباد به میدان برآمدند. خلاص باشگاه بارسلونا و مخلصان صادق این دسته احترام خاصه خود را پیش فوتبالبازان سرسپرده نشان دادند و با یک مراسم خیلی زیبا آنها را گسیل کردند. اکنون خوابی را میباید در موقع هر دو بازیگران نو پیدا کند. خوب شد که با تقدیرشان بارسلونا این سال چمپیون اسپانیا شد، وگرنه دست خالی الوداع گفتن خیلی دردناک بود. من بارسلونا را نسبت به ریال به خاطر همین اندک احترام میکنم که در مادرید فوتبالباز را آهسته از در میرانند و در کاتالونیا باشد با شکوه، شهامت و احترام خاصه. مناقشه های نو اطراف نام مسی و PSG. روز گذشته PSG در بازی مقابل استراسبورگ غلبه کرد و رسما چمپیون لیگ 1 اعتراف شد. بعد غالبیت در چمپیونات فرانسه، علاوه روز بعدی در پاریس مراسم جایزه سپاری بهترین های لیگ 1 برپا گردید که مسی با این مراسم حضور نآورد و حتی کنسرت یک سراینده را از این مراسم جایزه سپاری بالا دانست. گفته می شود که محض گل مسی در بازی مقابل استراسبورگ برای PSG غلبه آورد و این گل را همچنین گل چمپیونی عنوان دادند. در این برابر طبق معلومات مسی یکی از مدعیان اساسی برای به دست آوردن جایزه بهترین فوتبالباز موسم بود، اما مسی از بار جایزه گذشت و با کاتالونیا رفت و در همان وقت و ساعت برگزاری مراسم لیو را در میدان المپی بارسلونا در کنسرت گروه موسیقی مشهور کولدپلی با همراهی سس فابریکاس مشاهده کردند. تماشابینان منبر کنسرت درحال پی بردند که میان آنها مسی نشسته است و با یک صدای اسم او را به زبان آوردند که این نوار فعلا در شبکه‌های مجازی چرخ میزند. گمانم دیگر برای ستاره ارژنتینی کار و بار در PSG یگان اهمیت ندارد. این را میتوانیم از پست اینستاگرامش پی ببریم که بعد 12 ساعت اعلان چمپیونی فقط با یک اشاره جان مخلصان دسته PSG را تبریک کرد. دیگر میتوانیم 100% مطمئن باشیم که این تابستان مسی و دسته پاریژی همکاری را قطع میکنند، چون از یک طرف شرطنامه همکاری خاتمه مییابد، از طرف دیگر مناسبت ها خیلی سرد شدند. اگر به اطلاعات اینسایدر مشهور فابریزیو رومانو تکیه کنیم، پس مسی و PSG باید روزهای نزدیک قطع شرطنامه همکاری را پیش از مهلت معرفی نمایند. آینده مسی را فعلا هر خیل شرح میدهند. میگویند از همه پیشنهادی که رفتن مسی را برتریت میدهد، این پیشنهاد
пешниҳоди Ал-Ҳилол аст ва дуюмин пешниҳод баргашт ба Барселона ки фикр мекунам Месси он қадар беақл нест. Роналду соли дуюм аст ки мавсими футболиро бидуни ҷоиза ҷамъбаст мекунад. Рӯзи шанбе расман Ал-Насри Криштиану Роналду аз шонси ғолибият дар чемпионати Арабистони Саудӣ маҳрум шуд. Онҳо бо дастаи Ал-Иттифоқ ки дар мавқеи давуми ҷадвал қарор доштанд, мусовӣ карданд ва фосилаи холҳо бо садрнишини ҷадвал Ал-Иттиҳод ба 5 хол баробар шуд. Акнун як даври дигар боқӣ мондааст ва ягон хелшонси чемпионӣ барои ин даста боқӣ намондааст. Дар муқоиса бо Месси португалӣ дигар ягон роҳи гурез надорад, махсусан вақте ки ПСЖ бо голи Месси бармаҳал чемпион шуд. Маҳз бо ҳамин гол Лионел рекорди навбатии худро дар мубориза бо Роналду ба даст овард. Аргентинӣ ҳамакнун 496-мин голи худро дар топ 5 чемпионати Аврупо ба ҳадаф расонид ва шумораи голҳои Роналду бошад дар ин нишондод 496 мебошад. Фаронсавӣ дар ҳайати ПСЖ дар 2 соли ҳунарнамоӣ аллакай сеюмин ҷоизаи чемпиониро дар мусобиқаҳои гуногун ба даст овард ва португалӣ бошад дуюмин мавсими беҷоизагиашро истиқбол гирифт. ин дар карьераи Криштиану бори аввал аст ки 2 мавсим пайҳам бидуни ҷоиза мемонад. Охирин маротиба Роналду соли 2021 бо ҳайати Ювентус чемпиони ҷоми Италия гардида буд ва дигар баъди ӯ мавсими беҷоизавӣ дар МЮ ва инак дар Ал-Наср. Безабии корам дар ҳамин аст ки Роналду баъди шартнома бо Ал-Наср имкони чемпионӣ дар суперҷоми Арабистонро дошт, вале дар марҳилаи нимниҳоӣ аз Ал-Иттиҳод шикаст хӯрданд ва маҳз ҳамин Ал-Иттиҳоде ки рақиби ҷадвалиашон буд дар суперҷом ғолиб гардид. Холас нобарориҳои зиёде Роналдуро дар қиёс бо Месси 2 соли охир домангир аст. ҳолиам дилаш намекафад офаринаш. Масалан ман камтар ягон ҳамкорам аз ман пеш гузарад, бовар кунед талхам мекафад. хабар аз дунёи хоккей. мегӯянд канадагиҳо русҳоро дур дидан дигар чемпион шудан мегиранд. шояд ягона нафароне ки мехоҳанд Русия ҳеҷ гоҳ аз зери таҳримҳо берун нашавад, ин мухлисони хоккеи Канада ҳастанд. мунтахаби Канада баъди тай кардани роҳи на он қадар душвор дар ниҳоят яке аз рақибони сахти худ мунтахаби Олмонро шикаст дода 28-мин чемпионии худро дар ҷоми ҷаҳон ба даст оварданд. бозӣ дар варзишгоҳи Тампере Деки шаҳри Тампере Финляндия сурат гирифт ва аз аввали бозӣ хоккейбозони Канада бартариятро бар даст гирифтанду дар ниҳоят рақибони худро бо ҳисоби 5-2 сарафканда сохтанд. ҳамчунин канадагиҳо дар мусобиқаҳои ҷоми ҷаҳонии хоккей 16 медали нуқра ва 9 биринҷӣ ҳам доранд. гӯё ки ҷоми ҷаҳон маҳз барои ҳаминҳо офарида шуда бошад. ёдовар мешавем ки дар бозӣ барои ҷои сеюм мунтахабҳои Иёлоти Муттаҳидаи Амрико ва Латвия ба ҳам омаданд. он ҷо бозӣ бо ҳисоби 4-0 ба нафъи латвагиҳо анҷом ёфт. бо ин пирӯзӣ мунтахаби Латвия барои аввалин бор дар таърихи худ медалҳои биринҷии чемпионати ҷаҳонро соҳиб шуд. ба ҳамин тамом то дидори навбатӣ хайр.